Azul. السكينين أنفذو une فورمول المثول نغنزن تقبيليث عندها أدنسات كثيرا لإكسبليكاسيون إلا نخدم مثلا يوتيوب كود تيك توك كود فيسبوك ذا شو خدمنا موديل شورت خاصة سيكني توالين معنا ونفعنا لكن خاطر وقت سجلنا الوقت وظيفا باش نسفهم ذا شي المعنى المثلني شحال ديون يقارد إلا قاعد يسفهم أمي كشينيس تقبالي دينا غيد البروفيرب كينين ستروميت ذا شي المعنى هما الناس تقبالي يعني ذا شو إلا في المثل كيني ما ساعات تسيطنا دونك أبارتير بوسكيني غنبدو هذا نسكاكي المثل وهذا نفك ما ولاش أكويا ما ولاش يوث une petite explication أما ستروميت أما سخبايليث ما تفهم هذا غير التبع المثل بوسكيني يدخيرا كان يدسوليم الذاكيني عندن يدي قار بلي خاصيطو دان أفوس وعدي النار معنا أكل يدو كولا دونك ما تقدر نفهم داش المعنى تدوكلا كيما راه تذكرني مدانا اكن يفرون تمثال تمعيش تواخدم توابنا يمدانا وعدي النار معنا إلا قد عيشنا كل يوم هذه يخدم الخدمات هذه يخدم كني يزمار هذا قران هذه يخدم ما تكثر ومشطوح هذا مشطوح كي يخدم خيريس دونك خاص يغودان وفوس وعدي النار معنا كني الدخول نسلوك لي نفوس سلوك لا غيد الدنيت سلوك لا غيد سمورث سلوك لا غيد تمسلاي سلوك لانت الحوايج يسلوكوين ذوني دافوس دونك خاص يغودان وعدي النار معنا أكن الدخول فرون تمثال كني تعيش لكن دونك دوكيني المعنى باش يمدن نفهمن بلي وتعيشنا واحد نسن يدونيت ساعة ويلي ويتعيشن إلا خد خجر غورسن إلا قصرم بلي ثنانا عايشن دونيت أكنا فكن دونيت أكنا لحون دي دونيت ومن بعد كل يوم داش سيورا ربي ودي عيش طاس واش يطوح ودي يربح الطاس واش يطوح كل يوم نمش دونك فوالا المعنى لو بروفيرب كيني دونك ما تنسفهم صروميت كان وإذا غادي تتبعن donc ce proverbe il dit que même si les doigts d'une seule main ils ne sont pas égaux mais ils sont ensemble ça veut dire que la vie nous réunit la culture nous réunit il y a beaucoup de choses qui nous réunissent donc on est dans un même monde personne ne peut vivre seul personne ne peut affronter les choses seul il y a toujours une complémentarité comme les doigts d'une main il y a des doigts qui sont longs il y a des doigts qui sont courts donc dans la vie on trouve des gens qui sont plus forts que d'autres, qui sont plus intelligents que d'autres, etc. Mais ils se retrouvent dans un même espace, un même pays, un même monde. De toute façon, ils devront affronter la vie de cette façon. Voilà l'explication que je peux donner. À vous de m'en donner dans les commentaires. N'oubliez pas de partager, n'oubliez pas de mettre j'aime, n'oubliez pas de vous abonner à notre chaîne. Je vous remercie, au revoir.